الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين عن أبي عبد الرحمن عبد الله بن عمر بن الخطاب رضي الله عنهما قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول بني الإسلام على خمس شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله وإقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان رواه البخاري ومسلم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي مرچی عظیم حدیث جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جمع صحیح حدیثاں نے کہ آ اسلام بنیادی ارکان نبارہ ہیں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ عنہما روایت کند کہ ما عشق چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ چکے اور چما فقہا اور چما جیر القدر صحابیہ نے کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں ان عبداللہ رجل صالح کہ عبداللہ یک نیک مردمی اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما سنت نبی کریم صلی اللہ علیہ وسلم سنتانی ہما اندازہ فابند بوتا کہ یک سفری تو کا اگر آواجے ہمبرا بوتا تو آ سفرہ کجا کواجہ نشتا یا کجا کواجہ شتا پدا چائی چی بات ہر وقت تا کہ عبداللہ ابن عمر آ رہا شتا تو آ جاگہ ضرور نشتا و آ جاگہ ضرور شتا کہ ادا واجہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نشتا یا ادا واجہ شتا یعنی ہنچو آ واجہ ہے سنتانی فابند بوتا تو حضرت عبداللہ ابن عمر بن خطاب رضی اللہ عنہما فرمانی کہ میں عشق چی نبی کریم صلی اللہ علیہ وسلم یقول واجہ فرمائیں بنی الاسلام علی خمس بنائیں اگ بتا اسلام پنچ چیزیں سرا یعنی فورے اسلام ڈانچہ فورے اسلام بنیاد آ پنچ چیزیں سرا ارکان اگ بتا کہ آیا ارکان اسلام گشن اسلام رکن اولی رکن کہ آ انتہائی مہم میں بغیر آ رکن ادا کرنے گا مرد و مسلمان ہم نبی بلکہ آ اسلام باب داخل بو گے اولی شرطیں کہ من لوٹا میں اسلام تو کا داخل ببا اسلام یک مکمل دین ہے اسلام یک مکمل ضابط حیات ہے پر مسلمان آنی واسطہ دنیاوی اور اخروی دوین آنی زندگی واسطہ اسلام یک مکمل دین ہے کامل دین ہے کہ اللہ رب العالمین فرمانی الیوم اکملت لکم دینکم کہ مرچی میں شمع دین شمع سرا مکمل کو تھا و اتممت علیکم نعمتی اور موتی نعمت شمع سرا فورا کو تھا نعمت اسلام نعمت نعمت محمد صلی اللہ علیہ وسلم بعثت نعمت نعمت اللہ قرآن نعمت چھ نعمتاں چھ مستر نعمت نے اور مستر نعمت کلمہ توحید اسلام اولی رکن کہ اے کلمہ ادا کرنے گا گما مسلمان گشگواں اسلام تو کا داخل باں چھ کلمہ وانگا چھ بات منی ہر نیکی کے من کنا آ قیامت واسطہ فرما ذخیرہ منی میزان حسنات واسطہ جمعیں کلمہ وانگا چھ بات من ہر نیکین و عمل سال نیک صالح عمل بکنا تو آ عمل اجر ثواب منا دنیا و آخرتا دوینا رسی اگر ایک کلمہ میں موانا اسلام تو کا داخل مبا من ہر چوڑے نیکی بکنا تو آ نیکی مزا من اللہ تعالیٰ میں دنیا یا دن بلے آخرت آئی مزمن نرسی پرچک آخرت مزانی دار و مدار گو ایمان آئیں گو عقیدہ توحید آئیں گو اسلام تو کے داخل بوگ آئیں یا کافر
ایک مشرق کے کہ آئی اسلام نہ منتا یا اسلام قبول کرنے گا نہیں آ نیکی کن دنیا تو کا شرین کار کا مردمانی خدمتہ کا بیماروں کو تعاون کا دگے بعض فلاح انسانیت کار کا آئی کارانی مزا اللہ تعالیٰ میں دنیا آئی دن آخرتہ آئی اے کارانی ثواب ہچ نرسی پرچہ کہ آئی ہمہ بنیادی شرط کا اسلام آ قبول نہ کتا تو لہٰذا مسلمان واسطہ یک بلا ہیں چیزیں اور اسلام ہمیں پنچیں چیزانی سرا ارکنک بتا اور آ پنچیں چیزانی اولی مہم چیز آ کلمہ شہادتیں کہ اللہ نبی فرمائیں کہ اسلام پنچ چیز سرا ارکنک بتا اولی چیز کہ آ منا چی کفرہ درکن تو با اسلام داخل کن آئی وانگا گوما امت محمدیہ صلی اللہ علیہ وسلم تو کا شامل با اور آئی وانگا نما مسلمان گشک با منچے ملت کفرہ درکان و ملت اسلامی تو کا داخل با آ کلمہ توحید اقرار شہادت اللہ الہ الا اللہ گواہی دیگ اقرار کنگ اعتراف کنگ کہ بے شک نیست ہیں کلمہ لا الہ الا اللہ و محمد رسول اللہ معنی و مقصدہ ہوں منی برات واجم سمجھے کہ کلمہ ایک ماضی میں کلمہ وانگا ہیں اسی معنی چیئے اسی اصل مفہوم مقصد چیئے ننگڑا ما شما ایک کلمہ مطابقہ ہوتی عملان کت کنے ایک کلمہ معنی ہم شہن شہادت با معنی گواہی دیگ اقرار کنگ ایمان آرگ کہ اللہ الہ نیستیں ہچ الہ الہ با معنی معبود کہ آئی عبادت کنک بھی ہر آ چیز کہ آئی عبادت کنک بھی آیا الہ گشن تو ایک کلمہ یک حصے نفی ہیں یعنی یک حصے بالکل یک چیز یہ نفیہ کن آ چیز ہچ نے لا الہ نیستیں ہچ الہ نیستیں ہچ ذات کہ آئی عبادت و بندگی کنک بھی آئی دیما لوٹک بھی یا آئی واسطہ نظر و نیاز کنک بھی یا آئی واسطہ جکک بھی یا آئی واسطہ سجدہ بھی یا آئی واسطہ طواب بھی یا آئی واسطہ کجام بندگی و عبادت بھی نیست ہچ ذات کہ آئی عبادت کنک بھی الا اللہ مگر اللہ یہ کلمہ اصل معنی ہیں باقی کلمہ تو کا فوریں سمجھنا بغیر اللہ دے خالق نے بغیر اللہ دے مالک نے بغیر اللہ دے رازق نے بغیر اللہ دے حاجت روا نے مشکل کشا نے دستگیر نے کارساز نے مارا جوڑ کنوک نے اے خالق اے کائنات خالق اے کائنات مالک اے کائنات تمام چیزانی رازق اے کائنات ہر چیز کے انسان ہستاں یا اے دے فرندہ و حیوانات ہستاں درستانی جوڑ کنوک دوستانی رزق دیوک درستانی زندگی اور موت مالک درو اللہ رب العالمین وقتی کہ درست اللہ ہیں تو عبادت بندگی عاجزی ہم خالص اللہ واسطہ بھی اور اللہ رضا واسطہ بھی تو شہادت اللہ الہ الا اللہ میں گواہی دیا کہ نیستیں شہادت بمانا گواہی دیا یا تو اشہد اللہ الہ اشہدو میں گواہی دیا کہ اے زمین سربرا اے آسمان چیرا منی فورے زندگی تو کا ہنچک منی خالق منی مالک منی رازق منی حاجت روا منی مشکل کشا منی دستگیر منی کارساز منی جوڑ کنوک منی کشوک منی نفع نقصان مالک منی آزانی مالک منی زندگی مالک منی تمام اے دنیاوی امورانی حلقنک درست اللہ رب العالمین دستان تو ہمائی کمک و ہمائی مدد تو ہمائی قوت و طاقت ہمائی دنیا حرکت کا نگایا یا دنیا کمائی نگایا یا دنیا تو کما زندگی گوازی نگایا ہما اللہ فضل و کرم کی زندگی من ہمائی داتا ہمائی داتا گئیں روحیں ہمائی بنائیں تگیں جسمیں ہمائی بنائیں تگیں عزائیں ہمائی منا داتا گا اور آئی منا علم ہم داتا آئی منا ذات ہم داتا آئی منا عقل و دماغ ہم داتا تو گڑا ما آئیا یل دیان و دگری فرچ بندگیا کنا آیا یل دیان اسے دگ مخلوق کیا کہ منی وڑے مخلوق ہے منی واجہ براتا یہ گفہ یاد بکنے کہ اللہ اتی مخلوق کیا چی اندازہ پیغمبر بھی بان یا ملائکہ بھی بان آیا چی اندازہ منزل و شرف عہدہ بھی دان آیا اتی اختیارانی تو کا حجبہ شامل نہ کان آیا اختیار کہ اللہ ہے گا آپ مخلوق کا حاصل نہ ہاں تمام پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سے حضرت آدمہ بگرتا محمد صلی اللہ علیہ وسلم درست اللہ قاصدہ رسول بمانا رہ دیا رہ داتا گئے پیغمبر کہ آہنا اللہ فیغام گونا کہ اللہ ایوڑ کو شگائیں ایوڑ زندگی ابو گازینے رسولان اللہ ہمہ فیغام مرا رسیں تگا خاصتا جناب محمد صلی اللہ علیہ وسلم کہ آتا قیامت اے امت ہے اے پورے انسانیت ہے جن و انسانانی آخری نبی ہیں
چاہیا چی بغیر دیگه نبی نو نیے دیگه پیغمبر نیے دیگه رسول نیے او ہر کس دعویٰ وکاں چی محمد صلی اللہ علیہ وسلم آباد نبوت ہے یا پیغمبری ہے یا رسالت ہے آ کذاب ہے آ دجال ہے آئی دعویٰ قابل قبول نہیں فرچہ کہ آخری پیغمبر چکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے انا خاتم النبیین ما خاتم النبیین لا نبی بعدی چمن بعد دیگه نبی نیے انچک اللہ تعالیٰ قرآن مجید تو کا فرمانی وما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين کہ محمد صلی اللہ علیہ وسلم شمیں تو کا ہچ مردین فتنہ ہیں بلکہ آ اللہ رسول ہیں اور ختم کنو کی نبی آنی چاہیے چی بات دیکھے نبی نہیں ہے تو منی واجہ محترم شہادت اللہ الہ میں ایک گواہی دیا کہ اے زمین سر برا منی خالق مالک اللہ ہیں تو منی معبود ہم اللہ ہیں پیغمبر میں معبود نہ ہم پیغمبرانی میں عبادت نہ کریں پیغمبرانی میں بندگی نہ کریں پیغمبرانی طریقہ پیغمبرانی اتباع کنے اللہ بندگی عبادت کنے پیغمبرانی ہم طریقہ کہ آنا مارا اللہ طریقہ گوشتگنگو اللہ بندگی طریقہ ہم عبادت طریقہ ہم معاملات سیاسیات تجارت دنیاوی تمام زندگی یعنی کہ آئے اسلام میں حکمانی مطابقہ بیوان پیغمبران ہما مارا چی اللہ طرفہ گوشتگنگو تو پیغمبر خالق نہ پیغمبر مالک نہ پیغمبر حاجت روا نہ پیغمبر مشکل کشا نہ پیغمبر دستگیر نہ پیغمبر شفا دیوک نہ پیغمبر نفع و نقصان مالک نہ پیغمبر ہچ قسم اختیار نے سوائے ہما کہ اللہ نہ ہما دین پیغام رسین گے حکم داتا اور پیغمبر اللہ حکم ہما وڑا رسین تگن توتی حق ادا کو تگن تو اللہ تعالیٰ پیغمبر فرمائیں کہ اسلام بنیادی رکن آ کلمہ توحید شہادت اللہ الہ الا اللہ گواہی دیا کہ نیست ہچ معبود برحق مگر اللہ یہ کلمہ معنی مختصر و ان محمدا رسول اللہ و من گواہی دیا بے شک کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول ہیں الہ معبود اللہ ہیں رسول قاصد اللہ فیغامانی آروک آ محمد صلی اللہ علیہ وسلم ہیں بغیر اللہ مندگ معبود کسا نہ مننا نہ پیغمبر نہ ملائکے نہ ولی نہ بزرگی نہ شہیدی کسا نہ مننا درست مخلوقاں درست عاجزاں درست محتاجاں بے نیاز آ صرف اللہ رب العالمین ذات ہیں کہ کسی محتاج نہ ہیں آ درستیں کائنات خالق ہیں نہ آیا موت کے نہ آیا واب کے نہ آ دمبا نہ آ گڈگ آیا کے آ پبنانی فبن ہستے ہست بوتا کو پبنانی فبن ہستے آ وحدہ لا شریکیں آ تن تنہا عبادت و بندگی لائقیں اللہ تعالیٰ فرمانی و ان محمد رسول اللہ اور اے گواہیہ بھی دے کہ محمد اللہ رسول ہیں اللہ قاصد ہیں تو میں گواہیہ دیا کہ دنیا تو کا آ شخصیت کہ آئی منع ہر گف زور گئے آئی ہر گف پہ منع اتباع کن گئے آئی ہر گف منع گو خندف ویشانیہ زور کو قبول کن گئے اے دنیا تو کا منی قائد منی رہبر منی رہنما منی پیشوا منی پیر و مرشد منی امام اعظم منی رہبر اعظم صرف اور صرف جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن چونکہ ماں پیسریوں تھی پروگرام ان تو کا ذکر کو تھا کہ تمام بزرگان دین تمام ائمہ کرام تمام صالحین درست واجب الاحترام لیکن واجب الاتباع صرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے بغیر محمد صلی اللہ علیہ وسلم دنیا دیکھ ہچھیں شخصیت نے کہ آئی مکمل ہر گف اتباع کنک بھی آ صرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے اے اولی رکنے اے رکنا اے کلمہ ادا کنگا گوں بعد میں اسلام تو کا داخل باں چی کفرہ درکاں نم مسلمان گشک باں نم ہر نیکی کنا آ نیکی منی اللہ کر رہا قابل قبول ہیں آ نیکی اجر و مز منا اللہ تعالیٰ دنیا ہم دا اور آخرت ہم منا دا دہمی رکن اسلام ہے کہ آ کلمہ شہادت چی بات دہمی رکن ہے بلکہ کلمہ شہادت چی بات تو آئی اولی رکن بھی سمجھ آئی دیگر ارکانان چی بات کہ اللہ آ ذکر کتا چی کلمہ شہادت چی فوراں بعد آ نماز ہیں و اقام الصلاۃ نماز قائم کنک نماز ہر بالغ ہر عاقل انسان کہ آ بالغ ہیں عاقل ہیں آئی سر نماز فرض ہیں اگر بیمار ہیں آ سمجھے نا یا مسافر ہیں یا کجم حالت تو کائیں آ وقت ایک عاقل ہیں گنوک نہ ہیں پاگل نہ ہیں اور آئی عقل سلامت ہیں آ بالغ ہیں آئی سر اللہ نماز فرض کتا آئی سر نماز فرض ہیں
تمہیں واجہ محترم نماز ہما عبادت ہیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے واجہ فرمائند کہ اولی جو عمال آنی توکا عبادت آنی توکا کہ آ قیامتا اللہ تعالیٰ ہوتی بندہ یا کن تو آ نماز ہے گئیں اگر آئی نماز صحیح بو نو اللہ تعالیٰ آئی ہما دیگے عمال آنچاری اور آہنا قبول لکن اگر نماز توکا فیل بو آئی نماز صحیح نبو آ نماز آئی نوانتا نماز آئی ادا نہ کتا ہما مطابق کہ اللہ آگوشتا تو آئی آدھگے عمال ہچ کارا نہیں آیا پرچہ کہ نماز اللہ نبی فرمائے الصلاة عماد الدین نماز فورین دین ڈیکی نماز فورین دین ڈیکی ستون کہ تو بلڈنگ بندے یا تو محل بندے بری آئی تو ستون آئی رکنے آئی ہم بنیاد مضبوط کنے نو آئی سرا تو تھی آدھگے سمجھنا ہشتا ارکنان کنے او آدھگے ٹیئر گارڈراں ارکنان کنے او آدھگے اوتی ہما سریایاں ارکنان کنے او ای بلڈنگ سر بورا دگے مقام ہے دگے مقام بندان کنے روے بلے انچک آئی بنیاد مضبوط بھی اگر بنیاد مضبوط نہ کنے تو آ برزا ہچی آ سمجھنا فائدہ نبی آ فوراً خطرے تو کائیں کفی تو اصل چیز آ بنیاد مضبوط کنے گئے تو اسلام بنیاد کلمہ توحید چے بعد آ نماز ہیں چونکہ اللہ نبی فرمائے الصلاۃ عماد الدین نماز دین ڈیکی دیگر حدیث کا اللہ تعالیٰ نبی فرمائے من ادا الصلاۃ عماد الدین من ادھا فقط من اقام فقط اقام الدین ہر کسا کہ نماز قائم کو گویا کہ آئی دین قائم کو وہ ہر کسا کہ نماز قائم نہ کو گویا کہ آئی دین پورا قائم نہ کو اللہ تعالیٰ فرمائے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر کہ نماز ہما بندگی عبادت ہیں کہ آ نماز نماز بھی آ نماز ہما سنت مطابق بھی نماز خشوع عاجزی خدا ترس سے ہما مطابق بھی تو اے نماز مردما چی بھی حیائیہ اور چی ہر قسم خراب کارا چی بچاری تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ الصلاۃ عماد الدین نماز دین ڈیکی دیگر حدیث تو کا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ حدیث مسند احمد وسنن اربعت کا صحیح سندا حضرت بریدہ بن حسیب رضی اللہ تعالیٰ عنہ روایت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں العہد بیننا و بینہم الصلاۃ فمن ترکہا فقد کفر کہ منی درمیانہ اور کافرانی درمیانہ عہد و فیمان آ نماز اے گئیں ہر کسا نماز یلدا گویا کہ آئی کا آئی کفر کو آ کافر بو نماز اسلام اور کفر درمیانہ فرق کنو کے یکی کلمہ وانی بلے نماز نہ کھاں یکی کلمہ وانی آ نماز اگر انکار بکاں کہ نماز نہیں یہ نماز عبادت نہیں تو آ بالاتفاق تمامی مذہبان کے رب الاتفاق کافر ہیں بلے یکی اگر نماز وجوبیت انکار نہ کھاں بلے نہ کنتے تو یہ حدیث مطابق اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ الحد بیننا و بینہم الصلاۃ فمن ترکہا فقد کفر کہ منی درمیانہ اور کفر درمیانہ کافرانی درمیانہ فرق نماز ہے گئیں ہر کسا کہ نماز لدا فقط کفر گویا کہ آئی کفر کو دیکھ حدیث صحیح مسلم تو کا حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ بیان کان چیوتی فتا چی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائن بین الرجل و بین الکفر و شرک ترک الصلاۃ کہ مردم درمیانہ اور کفر و شرک درمیانہ فرق نماز ہے گئیں یعنی مردم ہما وقت مسلمان گشک بھی کہ آ نمازی بھی اگر آ نماز نہ کہاں آ چاہے بلے اتارا مسلمانی چوکی گشی بلے آئی فتح حاجی یا عالم یا بزرگ یا مسلمان لوگ تو کا فیدا گتا بلے آئی جند کہ نماز نہ کہاں تو آ مسلمان گشک نہ بھی یہ حدیث مطابق و حدیث صحیح نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر کسا نماز یلدات آ کفر تو کا داخل بھی اگر نماز کلن انکارا بھی کہاں تو آ بالاتفاق کافر ہیں آ کہ نماز انکارا نہ کہاں بلے نماز نہ کہاں تو گشتر اہل علمانی فتویٰ ہمشیں رائے ہمشیں چی حدیث مطابق کہ اللہ نبی فرمائیں کہ بین الرجل والکفر والشرک ترک الصلاۃ کہ کفر و شرک اور مردم درمیانہ فرق کنو کہ آ مسلمان یا کافر یا مشرک ہے آ نمازیں نماز کند تو آ مسلمان گشک بھی نماز نہ کن تو آ مسلمان گشک نہ بھی ہن چونکہ اللہ تعالیٰ نبی فرمایا الصلاۃ قرۃ عینی نماز منی چمانی سرد کنو کے نماز اللہ تعالیٰ قرآن مجید تو کا ہر جگہ چنچو جگہ نماز حکم دیے گائیں بلکہ اللہ تعالیٰ قرآن مجید تو کا سورہ بقرہ اولی آیات ان تو کا مومنانی کی تعریف کہ قرآن ہدایت واسطہ متقیان یا متقی کجامہ
امتقی کجاما اللہ تعالی فرمو حد للمتقین الذين يقيمون الصلاة اهما کا نماز قائم دارا یؤمنون بالغیب ویقیمون الصلاة اهما کہنا اے غیب سرا ایمان ہا ویقیمون الصلاة اور نماز قائم دارا یکی نماز وان گے یکی نماز قائم دار گے نماز قائم دار ہما ایک تو نماز ب ٹیم و اخلاص سے گوما گوما سنت مطابق کا نماز ابوان ہے او آئیے ہما اندازہ تو پابندیا بکنے ایک طرح بغیر نماز آرام نہیں ہے انچوک اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث واجہ فرمائیں کہ یک نوجوان رجل قلب معلق بالمساجد کہ یک مردمی کا یہ اللہ تعالیٰ قیامت ہوتی عرش سائے چہرہ جاگا دن کہ آروچا بغیر اللہ سائے عرش سائے گا دیکھ سائے نے چانچ یک ہما نوجوان ہما مردمی کا آئی دل گو مسجدہ بستا آ کدے انتظار آئیں کہ اللہ طرف آواز بھی حی علی الصلاۃ بیائے نماز طرف حی علی الفلاح بیائے کامیابی طرف تو آتی تمام کاروبار علیحدہ اور اللہ ڈیوٹی طرف تچان بھی ترو اللہ بندگی عبادت طرف تچان بھی ترو کہ آ نمازیں کہ اللہ تعالیٰ بلائیں کامیابی گشگائیں مستریں کامیابی دنیا و آخرت ہے آ نمازیں کہ اللہ تعالیٰ فرمانے حی علی الفلاح بیائے کامیابی طرفہ اور میں اور اللہ تعالیٰ قرآن مجید تو کا فرمانی سورہ مومنون تو کا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون تحقیق مومن کامیاب ہیں مومن کامیاب بود فرچا کہ آوتی الذین مومن ہما ہاں کہ آوتی نمازانی تو کا عاجزاں ہوتی نمازانی تو کا گویا خوشو یا گویا عاجزی یا ہوتی نمازانہ ادا کرنا انچوکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سوال کرنا بو کہ ایو العمل افضل یا رسول اللہ کجام عمل افضل ترین تو اللہ نبی فرمایا الصلاۃ لاول وقتها نماز اولی وقت ادا کرنا اے تمام عمل اچ افضل ترین اور اللہ تعالی قران تو کا فرمانی ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا کہ نماز میں مومنان سرا فرض کو تا وقت سرا تو روچے پنج ٹائم با نماز فرض ہیں ہر مسلمان بالغ و عاقل کا بالغ ہیں اور عاقل ہیں مسافر شر یا مقیم شر بیمار ہیں ہر صورت تک آ بل سلامت ہیں آئی عقل سلامت ہیں آ بالغ ہیں آئی سر نماز فرض ہیں پنچ وقت چار رکعت ظہر نمازیں چار رکعت عصر نمازیں سہ رکعت مغرب نمازیں اور چار رکعت عشاء نمازیں دو رکعت فجر نمازیں یہ فرض ہیں باقی یاد کہ سنت آہما کل اللہ نبی صلی اللہ علیہ وسلم کتگا آہاں یکی وانی تو آئیہ مزید اجر ثواب رسی نوانی آئیہ گناہ فانگ نبی بلے اے فرزند چار رکعت ظہر مقیم واسطہ آکے مقیم سفرہ نہیں چار رکعت ظہر چار رکعت عصر سہ رکعت مغرب چار رکعت عشاء اور دو رکعت فجر اما مسافر کا سفر آئیں ہر چیز کے چار رکعت ہی نمازاں اللہ آ دو رکعت کتگا اور سنت سفرہ معافاں پرچک اللہ تعالیٰ تخفیف کتا مسافر واسطہ کا سفر تو کائیں اور آ دم با یا آئی سمجھے نا ہما تھکاوٹ ہستا یا یہ جلدی رہو گی تو آ بنندی سنت بوانی ہوتی پورے نمازاں تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئیہ اجازت داتا کہ آ سمجھے نا اللہ تعالیٰ یہ رخصت داتا کہ آ سفر تو کا ہوتی چار رکعت ہی نمازاں دو رکعت بوانی مثلا ظہر دو رکعت عصر دو رکعت عشاء دو رکعت اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم سفر تو کا ہوتی وتر اور یکی فجر سنت اللہ دات البتہ سفر تو کا وتر ہم وان گیا اور سنت فجر سنت ہو وان گیا باقی آد کے سنت معاف ہاں سیر اوقات مغرب وقت سیر اوقات آد رکات نبا اور بڑی واجہ محترم سفر تو کا یہ سہولت ہم ہستے کہ مردم ہوتی دو نماز ہم یک جاگہ وند کت کا مثلا تو سفر آئے تو گاڑی یک جائے داشتہ سمجھتے ہیں نا تو دیما اگر چائے بیداری بھی لیتے ہیں ہمیں تھکاوٹ ہستے ہیں دم برک ہستے ہیں دیما فدا ٹیم بلکہ کم کے لیٹ بھی بیتے ہیں تو ادا ہوتی دوے نماز مثلا ظہر گاڑیا داشتہ تو ہوتی ظہر و عصرہ یک جگہ وان کت کنے ساریا درکات ظہر وان رندہ درکات فدا عصر وان پدا ہوتی سفر جاری بیدار اور عصر ٹیم بہتر دارگی نہیں ہمیں بڑا مغرب ٹیم کے اگر تو مغربہ نہ دار ہے عشاء ٹیم بے وان ہے تو ہمیں بڑا ہوتی مغربہ نوان ہے سفر تو کا ہے عشاء ٹیم بعد تو عشاء ٹیم با ہوتی مغرب سے رکاتم بوان پدا رندہ ہوتی دو رکات عشاء بوان پدا ہوتی وترم بوان اگر مغربہ داشتا تو لوٹے ما عشاء ہوتی مغرب ٹیم با بوان انگو تو عشاء مغرب ٹیم با ششن جمع تقدیم
کہ تو نماز جمع کنگائے دو نماز یک جگہ وانگائے اور آرندی نماز فیسرہ کنگائے تقدیم کنگائے گو ہما مغرب نماز وانے مثلا ترہ ساری مغرب وانگی ایک مغرب ٹیم بے مغرب اچھ فوراں بعد پدہ ہوتی درکات شاہ ہوا پدہ ہوتی وطرام ہوا نون ترہ اشاہ نماز وانگی نہیں سفر تو کا اللہ تعالیٰ سہولت فیدا کتا ہمشہ اللہ تعالیٰ فرمانی فتق اللہ مستطعتم بطر سے چی اللہ نے اللہ حکمہ ادا بکنے ہوتی ہما گنجائش و طاقت مطابق تو بیمار ہے بیمار سر نماز فرض ہیں یہ نہیں کہ یہ نماز معاف ہیں بیمار ہیں سمجھتے نا اگر دس نماز گت کو تو نہ کہاں آتے ہم بھی کہاں ہنچن بیماری ہے کہ یہ وضو گرہ معافا یہ مشکل فیدا گئی دس نماز گت کو تو نہ کہاں تو آیا پھوڑے یک خاک کے انچن کا یہ دنز گبار بیر بیوت کر رہا ہے ربکان آئی سرا دستان بجا اور ہوتی دیما بلگاشی دستان بلگاشی ای فوریں آئی وضو ہیں سمجھتے ہیں تو آتے مم بکن اگر اشتات نکا نماز وانگا نندکائی نماز وانی نند اما سمجھتے ہیں رکو سجدہ کت نکا اشارہ بکن رکوع کم کے فدا سجدہ کم کے چمو جہلتر ہوتی سرا کم جہلتر بکن ہمیں اوڑا اگر نندکائی وقت کت نکا نندکائی نماز وانت کو تنکان تو افسکائی نماز وانی تا ہوشائیں آیا نماز معاف نہیں آیا نماز ہر صورت کرنے گئے یہ اللہ فرض کتا ہر مسلمان سرا اسلام فنچیں ارکان سمجھے نا فنچ ارکان فنچیں ارکان انتو کا سے ارکان کیا ہر غریب و ہر امیر سرا فرض ہیں اما دو ارکان آ صرف امیرانی واسطہ ہیں ایک کہ زکاة ہیں غریب مال نے آیا زکاة فرض نہیں پرچہ کہ یہ مال نے ای اللہ تعالی زکات جستا نہ کن تو فرض زکار نہ داتا غریبا کے حج طرف راو گے گنجائش نہیں حج کو تو نہ کن ای اللہ تعالی جستا نہ کن تو فرض حج نہ کتا بلے امیرا کے گنجائش ہا مال ہا زکات نہ دا اور مال ہا تو ہر حج راو گے گنجائش تو حج نہ کن اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ا سمجھانا ما تمیتت الجاہلیہ گویا کہ ا جہالت موتا ہے غیر اسلامی ہوتا وفات ہوتا تو منی واجہ محترم اسلام میں دومی رکن ا نمازیں تو نماز نے اتفاق فاسداریا بکنے کہ بغیر نماز میں ہچ عمل اللہ کر رہا قابل قبول نہیں لاتے نماز نہ کہ رمضان روچ گئے نماز ہو جائے بارش روچ گئے بان نہ بان تو منی واجہ محترم جب تک نماز نہ کہ آئی روچ گئے آئی کارا نہیں ہے فرض ادا بھی بل ایک آئی آئی ثواب رسی نہ رسی آ وقت تک جب تک آئی نماز سیدھا نہ ہاں آئی نماز پورا نہ ہاں بلکہ نماز ہم فدا ہما وڑا بوانی کہ ٹیم سرے بوانی خشوع و عجزی بوانی چونکہ اللہ تعالیٰ قرآن تو کا فرمانی فویل للمصلین تباہی و بربادی واسطہ ہما نمازانیا ہما نمازیانیا کا نماز وانا بلے نماز بہ ٹیم نہ نمازانی جلدی وانن تے نماز خشوع نے عاجزی نے نماز تو کا سمجھتے نا نماز جل جلد ہوتی ادا کا رکوع ای سیدھا نہ سجدہ ای سیدھا نہ فوراً ہوتی نماز آن چکن تو روتے اے اللہ تعالیٰ نبی اللہ تعالیٰ قرآن تو کا فرمانی تباہی بربادی واسطہ اے نمازیا کا ہوتی نماز ان تو کا غافل ہیں ہر ٹیم دل تب کا نماز وانی نہ بلکہ منا ہر ٹیم با مردین واسطہ جماعت نماز وانک ضروری کا جماعت برو جنے آدمانی واسطہ افضل ترین کا اوتی لوگا نماز وانا اگر مسجد تو کا انتظام ہا جنے آدمانی واسطہ تو جنے روان مسجدہ تو اللہ نبی فرمائیں کہ اللہ مولدانا چ اللہ مسجدہ روگا منع مکنے بلے لوگ تو کے نماز وانک بجنین واسطہ افضل ترین اور مردین واسطہ فرض نماز وانک مسجدہ افضل تر و اعلیٰ ترین او دا یک نمازی 27 نماز ثواب رسی مردینا اور جنے آدم اگر لوگ تو کا نماز وانی تو آئیے ہم 27 نماز ثواب رسی انچک نبی اکرم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں واجہ جنے آدمانی متعلقہ فرمائیں ایما امراتن کجام جنے آدمی کہ آ فنج وقت نماز با ٹیم بوانی رمضان روچگا بیداری وتی عزت و آبرو حفاظتا بکن وتی عزت حفاظتا بکن اور وتی مالانی زکاتا بدن اور وتی مرد عزت و احترام بکن وتی لوگ واجہ عزت و احترام بکن تو آئی حکم منی قیامت اللہ تعالیٰ آئی واسطہ جنت ہشتیں دروازے کا فچکن یہ اعزاز اللہ جن آدم داتا کہ آپ فنچیں وقتانی نماز بٹھیں بوانی رمضان شریف روچگا بیداری وتی عزت و آبرو حفاظتہ بکن بازاری جنے وڑا دنہ درمیت و یلا مبی بلکہ آئی ایک مسلمان جنے آدمی آئی اللہ جدا ایک مقام عزت داتا یکی بازاری جنے آدمی آ نظر نماز چی فردہ چی ورکہ چی یہ منی موضوع نہیں بلے ماں آت کو داخل بتانگو
سمجھتے ہیں نا تو منی واجہ محترم انشاءاللہ یہ موضوع ان سرا دیم ترما گف جن شمار بیان کریں دیں بلے اے اللہ تعالی مسلمان جنی آدم واسطہ خاص کتا آئی واسطہ جنت ہشتین دروازہ پچبا ہمیں بڑا مردیں آدم اللہ نبی فرمائیں کہ ہر قدم جنان کا مسجد طرف رو آئی ہر یک قدم یا گو آئی یک درجہ اللہ تعالی برائنی اور یک گناہ معاف کرنا نکا روا گو آئے گے شمار با ادھر نیکیاں الفچک تو خالص اللہ رضا واسطہ رو گائے اللہ کے راہ حاضر بے اللہ کے راہ دستان بندے اللہ تعریفہ کنے چ اللہ مدد لوٹے اور اللہ تعالیٰ تی دعائیں قبول کا نماز ایک بلا ہیں عبادت تھی سیمی رکن اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں و ایتا زکات زکات دیا یہ جدا ایک موضوع ہے اسلام پنچھے ارکان سے رکھ تو گب بجنے ہر ایک موضوع ہے ہر ایک رکن یہ فضیلت تو آئی بیان کرنا دو گھنٹہ تک سے گھنٹہ لگ گئی بلے چونکہ انچو وقت نہیں اور انچو معلوم گوشت ہم نہ داری تو لہٰذا میں مختصر انشاءاللہ دیم طرف دا زکات موضوع سر ہم ٹیم رسی انشاءاللہ حج موضوع سر اور رمضان مبارک روچے کے سر ہم گف جنے انشاءاللہ تو سیمی رکن زکات دیے گئے چارویں رکن اسلام ہے حج ہما مردوں کا یہ حج رو گنجائشہ سالی پورے زندگی تو کا یک بری سر حج فرض ہیں اور زکوٰۃ ہر مالدار سر ہر سال کا آئی ہمہ مال ہمہ نصاب مطابقہ بھی ہے اور آئی سر سال بر بگزی تو آئی ہوتی ہمہ مال زکوٰۃ دیے گئے وہ صوم رمضان پنچمی رکن آ رمضان شریف روچگے کہ ہر غریب و ہر امیر سرا ضروری ہے اللہ مسافر کا سفر تو کائیں رندہ اوتی بدلائیں بیداری یا کہ بیمار کے آ بیمار رمضان تو کا اوتی روچگا آفت ان شاء اللہ روچگے بیان تو کا کائیں اللہ تعالیٰ دربارہ دعائیں رب العالمین مارا شمارا نماز وان کے توفیقہ بھی دیات اللہ تعالیٰ مارا شمارا ٹی شرک و کفر بچانیات اقول قولی هذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین